پرچم، یہ پیارا پرچم۔ اڳوں نہیں آندا میرے کو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرنی آں میرے سارے ݙیکھݨ والے ٹھیک ہوسن، خیر صلاح دے نال ہوسن۔ تہاݙی دعا نال اساں وی ٹھیک ہیں تے ایں نیک دعا دے نال اڄ دا کرنی آں ولاگ سٹارٹ۔ ماشاءاللہ ماشاءاللہ، ہݨ ٹائم تھیندا پیا تقریباً 6 دا تے اساں آئے ودے سے اتھاں، کیڑھی جگہ ہے؟ میکوں نہیں آندا ناں۔ جہازیں والا اݙا۔ جہازیں والا اݙا، اساں ویندے پئے ہیں جنگ لڑݨ۔ اے ݙٹھے وے ساݙا پاک پرچم۔ جہاز آندا پیا ہݨ۔ جہاز لہندا پئے تے اساں کرݨ آئے کھڑے سے ویور جنگ۔ ݙٹھے وے مردانہ سوٹ پا کے تے ایݙے لش پش، ساوا ساوا بوچھݨ، ساوی جتی۔ ہے امان میݙا اللہ، میݙی امان۔ تے چاچا کوٹا توں ڳیا ودے گھر دو۔ آ ڳئے چاچا کوٹا توں۔ چاچا کوٹا توں آ ڳئے تے اساں آئے کھڑے سے ایئرپورٹ تے جنگ کرݨ۔ السلام علیکم۔ نہ سئیں، جنگ شنگ نہیں کرݨی، اساں التجا کرݨی ہے۔ اساں التجا کرݨ آئے سے، پورے شہر اچ پھرے آئے۔ سݨو، حالات ٻہوں خراب ہن۔ اللہ تعالیٰ، جتنا وی دوست ہوئے ساݙے، ساݙے پاکستان کیتے دعا کرو، اللہ تعالیٰ کوں امن سکون وچ گھن آوے۔ آمین۔ ایں پرچم دے صدقے اور ساݙے محمد دے کلمے دے صدقے ساݙے پاکستان وچ امن آ ونڄے، سکون آ ونڄے۔ آمین۔ ݙیکھو، لڑائی جھڳڑا اچھا نہیں ہوندا۔ اساں ایں وجہ کولوں سب دوستوں کوں، بھاویں ساݙے جتنے وی دوست ہن، اساں ایہا التجا کریندے پئے ہیں اور دعاواں منگو پاکستان کیتے، اے لڑائی جھڳڑا نہیں ہووݨا چاہیدا، امن امان ہووے۔ بس۔ کیوں اساں پڑوسی ملک ہیں، ہمسایہ ملک ہیں۔ ہمسایہ آہدن پیو ماء ڄائے۔ پیو ماء ڄائے۔ ایویں ڳالھ ہے۔ جی ہاں۔ تے اساں ایہو ہی آکھسوں انڈیا والیں کوں، اے جھیڑا جھڳڑا ختم کرو۔ ختم کر ݙیو، بالکل۔ کیونکہ اساں پڑوسی ملک ہیسے، آپس وچ مل جل کے رہوں۔ ساݙا فرض بݨدے، حق ہی بݨدے۔ ٹھیک ہے۔ تے اساں آئے کھڑے سے تاں تے کجھ ٹک ٹاک دے ویڈیو بݨاوݨے ہن، او ہی بݨاوݨے سے تے اساں آکھے چلو ولاگ سٹارٹ کر گھنوں۔ تے ماشاءاللہ مہنور فاطمہ وی نال ہے، ہݨ امبلیاں پٹیندی ٻیٹھی ہے، اک دو سارے ہتھ خراب کیتی کھڑی ہے۔ او اتنے اک چا پٹے نے، اے چھوٹا لا اساں ہی پٹیندے ہاسے۔ اساں آہدے ہاسے امبلیاں ہن پیاں کھاسوں۔ جیڑھلے اساں پٹ کے کٹھیاں کر آندے ہن، ساݙے ولا وݙیرے تے امی سارے آہدے ہن مرو اے تاں زہر ہے۔ ایندے نرا کھیر نکلدے۔ توں اپݨا کݙے کر رہے؟ Motor cycle. Motor cycle او چھوہر چھک ڳئے، میں اوکوں ݙے آیا، او چھوہر گھر گھن ڳئے، او ٻیا گوشت گھنݨ ڳئے۔ اچھا۔ وت اساں میں ٹردے ڄلسوں، ویڈیو بݨیندے ڄلسوں، ولا او گھر ڄلسوں، موٹر سائیکل چھکیندے گھر لڳے ڄلسوں۔ چلو۔ ہاں۔ تے جڑے رہسو، اڄ دا ولاگ ساݙا زبردست تھیوݨ والا ہے، ویور زبردست ولاگ ہے۔ تے جڑے رہسو ساݙی ویڈیو نال، ساݙی ویڈیو کوں مکمل واچ کریسو اور لائک لازمی کر چھوڑیا کرو اور پیارا جیہاں ہک میݙے واسطے سوہݨا جیہاں کمنٹ، کیوں ݙسائے اڄ میں کیویں بلے بلے لڳدی کھڑی ہاں کائے نا۔ ماشاءاللہ، اڄ تیری پاکستان دی شہزادی وی توں ہے، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، نظر نہ ماری تھک سک۔ ہاں، بس۔ ݙیکھ، تیݙے ہݨ حساب کتاب دی ڳالھ ہے۔ لائٹاں ٻال کے ݙینی۔ ݙیکھ، دھیان نال چلاویں، خدا دا واسطے ہی۔ توں کراؤ تو چوٹ مل ڳئی نا۔ ویڈیو نہ بݨا۔ تہاکوں کدھرے چوٹ مل ڳئی تے ولا پچھے مسئلہ بݨ ویسی۔ بس خیال نال چلاویں۔ ہاں، گیئر لا، بسم اللہ پڑھ کے، بسم اللہ پڑھ کے۔ ریس تھوڑی تھوڑی ریس ہے، او صرف وال جتنا گیئر چلے سے۔ ہاں، وال جتنا۔ اے ریس نہیں نا۔ ٹائم لڳدے، ایویں تھوڑی بندہ ہی۔ اچھا، چلو، بسم اللہ پڑھو، بسم اللہ پڑھو۔ ریس نہ ݙے، اتھاں اے ریس نہیں ݙیوݨی۔ اے نہیں ݙیوݨی؟ ہاں، ہاں۔ چل، ہݨ ݙے۔ او ذری وال جتنا کھلے سی۔ ڳئی اے۔ دو، دو شروع کر۔ اے سئیں ݙیکھ گھنو، موٹر سائیکل چلائی آندی ہے۔ ساجی تے گھنو۔ ٹھیک۔ ہاں، صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ چلا کتھی یار، توں تاں بڑا کاریگر بندہ ہے یار، میں۔ لیکن حالات جیڑھا نا انسان کوں سب کجھ میݙے ہتھ لاویں، ہتھ لاویں۔ ٹھو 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 لئی کھڑے۔ میں کہ کجھ تھی نہ ونڄے کوں۔ اللہ معاف کرے۔ میں ویور پہلی واری چلائی ہے، اڳے ہک واری چلائی ہے، لیکن ہݨ اونے وی مطلب کہ پچھوں ہک رن ٻیٹھی ہے، میکوں سکھائے سی۔ لیکن میں اتنا کائنی، میں کہ ولا موٹر سائیکل اپݨی گھنساں بھئی، 125۔ ہائے ہائے، 125۔ ولیاں والی شلوار۔ ولیاں والی شلوار ہووے۔ کاٹن دا سوٹ ہوسی۔ کاٹن دا سوٹ ہووے۔ اوئے، پچھوں کون ہے؟ کھڑ وے، چھٹ وے۔ گیئر کتھے نے؟ اے گیئر اتھاں کرو استاد جی، گیئر۔ گیئر کوں چھوڑ، ہک تلے کھڑا ہے۔ اچھا، اچھا۔ ہاں۔ اے کھڑا۔ اے ٹھیک ہے ساݙی۔ اڄ دا ولاگ۔ اڄ دا ولاگ اتھائیں۔ ہاں، اے ختم تھیندا پئے۔ ختم کروں۔ ہاں، ݙیکھ گھن، توں ݙیکھ گھن، کتنی۔ بس کروں۔ تے ݙیہدے پئے ماشاءاللہ فیملی ہر پاسے پئے، ہݨ شام the time تھیا کھڑے۔ ٹھیک ہے؟ اے توں بحال کرݨے نا۔ نواں سوٹ ہے یار۔ بہن نال کرݨے توں دھوکے۔ توں ایویں تھیندے۔ تیں اساں تے نظر ماری، سنگت نواں سوٹ پڑیج ڳئے وے، ݙیکھ گھنو۔ اے سر۔ پی اڄ دا ولاگ دا اینڈ اتھائیں کریندے ہیں۔ امید کرینی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کر چھوڑائے۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو ڈھیر سارے دعائیں دے نال۔ اللہ حافظ۔